الشباب تاعنا اللي يتبعهم يتلف. ايوه، قلت شحال انا بقى. جزائريين وجزائريات في قلوبهم مرض فزادهم الله مرضا، والله يزيدهم مرض على مرض وخلاص. امين. التصرفات تاعهم غير منطقية. ايش قال؟ ما قلتش كلمة العيب مالا. ماذا بخصوص الجزائريين المقيمين في الخارج بطريقة غير قانونية؟ تعشوا كرتيلة في السفارات الأجنبية، ما زالوا يهضروا اليوم. دخلنا عليك والله. ما هو شيء جديد على الجزائر. انت مالك مبلوز، مالك فمك هكا هيتشر كي خضر. اليوم تفضحت الأمور. الا ما تقولهاش. حب من حب وكره من كره. برافو عليك، ما عندي مسألة. احنا دائما الجزائر وين تحط رجلها تقوم القيامة. ترى خاصني نتابعك.